سئو ايڪڙ ٻني ۽ ٻه ٽي ڪارون ڏسي پيار ٿي ويو، شادي ڪري ڇڏي. ڪجهه ڏينهن ۾ ملڪيت پنهنجي نالي لکرائي پوء ماني ۾ زهر وجهي ڏينديمانس. دوستو هي ننڍڙو هٿ آيو آهي جنهن به ڀاء جو هجي ته مهرباني ڪري وٺي وڃي آئون اڳي دل جو مريض آهيان ڪٿي ائين نه ٿئي جو رات جو هن جو منهن ڏسي آئون گذاري وڃان. ٽڪي جي هر دفعي آئون موڪليان مون سان ڳالهائي ڏهه منٽ باقي ٻه ٻه ٽي ٽي ڪلاڪ اور ڪال تي مصروف آ. جي پڇانس ٿو ته چوي ٿي آئون پنهنجي سهيلي سان ٿي ڳالهايان هاڻ ڪجي ته ڇا ڪجي عشق ۾ به رڳو ٽينشن ئي ٽينشن آهن. زال مڙس پاڻ ۾ وڙهي رهيا هئا ته زال مڙس کي چيو ته آئون صفا چري آهيان جو توسان شادي ڪيم. مڙس چيو ته بس تو تسليم ڪيو نه ته تون چري آهين هاڻ ٻڌاء تو چري سان ڏهه سال مون زندگي ڪيئن گذاري هوندي. هڪ همراهه جو گڏهه گم ٿي ويو. سڄو ڳوٺ ڳوليائين پوء به گڏهه هٿ نه آيو. ٿڪجي اچي هڪ وڻ جي هيٺان ويٺو ته وڻ جي ٻئي پاسان عاشق معشوق پاڻ ۾ ڪچهري ڪري رهيا هئا. عاشق معشوق کي چئي رهيو هو ته مون کي تنهنجي اکين ۾ پورو جهان ٿو ڏسڻ ۾ اچي. همراهه رڙ ڪندي عاشق کي چيو ته توکي هن جي اکين ۾ پورو جهان ٿو ڏسڻ ۾ اچي ته پوء ڏس ڀلا مون وارو گڏهان ڪٿي آهي. افطاري جي لاء مسجد ۾ ويس ته ملو وڙهي پيو، ٻاهر نڪتس ته جتي گم ٿي وئي. آئون به نئون جتو پائي هليو ويس گهر. ڪجهه دير کان پوء بابا آيو ته ٻه ٽي پادر هڻندي چيو ته نڀاڳا تون منهنجو جتو ڇو پائي آيو آهين؟ ڄام معشوق شر جو نئون ڪلام توکان ڀلو آ نلڪو جيڪو ٿڌو پاڻي پياري ٿو. اهو ڪلام اچڻ کان پوء نلڪن احتجاجي مظاهرو ڪري ٽي ڏينهن پاڻي نه ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. وڌيڪ اسان رابطو ڪيو آهي نلڪن جي سردار وڏي نلڪي ٺاهه ٺوهه ٺي سان جيڪو هن وقت ٽيليفون لائين تي گڏ موجود آهي اچو ته هن سان ڳالهايون. السلام عليڪم نلڪا صاحب. جي وعليڪم السلام. جي ڇا چوڻ چاهيندا توهان معشوق شر جي نئين ڪلام جي باري ۾. معشوق شر ڪلام چيو آهي ته توکان ڀلو آ نلڪو ٿڌو پاڻي پياري ٿو. اهو ڪلام چئي معشوق شر اسان جي انسلٽ ڪئي آهي. اسان توهان جي معشوقن کان ڀلا آهيون، ڀلا هونداسين ۽ هميشه ڀلا رهنداسين. توهان جا معشوق هميشه توهان کي ڦرين ٿا، تباهه ٿا ڪن، توهان کان پئسا ٿا وٺن. پر اسان نلڪن ڪڏهن به توهان کان پاڻي جا پئسا ڪونه ورتا آهن. توهان وهنجو ٿا، پاڻي کي ڪيئن ٿا استعمال ڪريو، اسان توهان کان ڪڏهن به ناهي پڇيو. توهان باٿ روم ۾ پاڻي ڀري وڃو، پنهنجي صفائي ٿا ڪريو، تڏهن به اسان توهان جو پاڻي بند ناهي ڪيو. جي اسان نلڪا نه هجون ها ته توهان ڌپ ڪري وڃو ها. اسان اڳ ۾ به توهان جي معشوقن کان ڀلا آهيون، ڀلا هونداسين ۽ ڀلا رهنداسين. معشوق شر پنهنجو اهو ڪلام بند ڪري نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو ۽ ٻه مهينا پاڻي بند ڪيو ويندو ته پوء ڀري سڀ ڌپ ڪري وڃو. ٺيڪ آ وڏي مهرباني نلڪا صاحب فني نيوز سان ڳالهائڻ جي لاء.